وا ہما گپیں، اور دومی گپ ایشیں کہ انو ایش میں درا کی چیز کوٹ وغیرہ درا پرشتگا نا، ایشانی سرا بھی شما گپ بکنے کہ ایش شمارا چے نقصان رستا۔ میں دیگه خیر ہمیشہ ہم کائے کا پرشتگا، بورڈ پرشتگا، ایشانی آپ پرشتگا تو۔ شمارا پیسر سرکار گوشتا کہ دا سیلابی آیگا ایں، کائک مائکان وتی دور بکنے؟ انا۔ انو پدا کائک کہ پرشتگا، آئیش پد اتکا کسی؟ تننگا تا کس نہ اتکا۔ کس نہ اتکا، کس جست پرس نہ کتا؟ تننگا انا۔ گڑا اے نقصان شمئے بھرپائی کے کنتی؟ شمئے خیال ءَ کے کنتی؟ دگہ کس نہ کنتی؟ دگہ کس نہ۔ ادا چکا مردم انچی ہستا کہ آنی وڑی کائک پرشتگا، چکا خاندانی وڑی ہستا، تئی خیال ءَ چکا مردم تئی سوج؟ باز من ترا گوشت نہ کناں۔ اے درا بے روزگار بوتا گڑا ہمیشہ پد؟ او، ظاہر ہے بے روزگار بوتا۔ صحیح، میں سنگت تئی انٹرویو گراں کسانی، ہمیں چیزانی بابت ءَ، سیلاب و سرکار کسی اتکنے اتکا، ترا چی نقصان رستا و تو ایشش پد چی کنے؟ گڑا ہمیشانی جواب ءَ۔